بلوچستان رنگ نا پروگرام تلارگال اٹ ای اٹ عبدالرازق ابابکی۔ براہوئی زبان اٹ اسہ ہندنو توار اس ارے ہرا تینا ہمسائے بولی تیان اودے جتا کیک، بیرہ ہندا اسہ توار نا رد اٹ اگر نن ہرن۔ او توار لام آن خڑک تکنگک اور اوٹی کہ ارے گڑاس لام آن خڑک ارے ہم، اگر نن حقیقت اٹ ہرن۔ انتئے کہ دا توار ءِ اگر ای کشنگ کیو، داسہ نمے پاننگ کیو، اگہ پہہ کرفنگ کیو تو خوش بختی سے کنکے۔ دا لام آنبار ادا مریک۔ بنیادی وڑ اٹ دوی ءِ دنان نا سو تیا خلسا، لچفسا، دوی نا ہڑتوم آ کنڈ آتان ساہ ہلوئی تمک یا تہو اس کشوئی مریک یا تو اگر، اور دا ہمو توارے کہ نن محسوس کرینن کہ براہوئی زبان نا بھاز خڑک ہمسائے بولیک ہراک براہوئی زبان ہیل کرینو بندغ آک، ہموفک ہم دانا ادائیگی اٹ، دانا پاننگ اٹ رد مریرہ۔ دا توار ہندا توار it break, دا اسہ مطلب ای کل آن جتا پاریٹ تے۔ تو دانا بنیادی توار لام آن جائی مچہ خڑک خننگک، انتئے کہ اونا پوزیشن ہندن ءِ۔ دنکہ لام it, لام سیمبل اسہ توار اس تو افک، لیکن ای پاوہ کہ ہرا لام پاننگ نا ٹائما ہراٹائم نن پانہ لام آن برو ہرا توار بریکک، اوٹی براہوئی ٹی ہم دا ہندا توار ارے، عربک ٹی ہم، فارسی ٹی ہم، اردو ٹی ہم، کل اٹ ارے اور انگریزی ٹی ہم ارے۔ دا توار مطلب نن پاننگ کینہ کہ مچوئل ءِ، کل اٹ ارے، لیکن ایلو ہرا توار ءِ او ہم اونا پوزیشن ہندا مریک کہ بندغ نا دوی نک ئنا دنان تا رہی ئنا حالت ہرادے دنان نا سو پارہ ہموٹی لگک، ولدا اوکا پد بدلی تے دادے کہ دوی نا ہڑتوم آ پارہ غاتان اسہ توار اس پیش تمک تو پن تو باقاعدہ تننگتنے تے، داسہ کرے نن لام پانہ تے۔ برو لکھوا ٹی اوڑکہ کرے، سیمبل کہ تے کرے، اسہ پن اس ہم ارے، ایلو لی پارینو تے۔ نن ہرن کہ دانا نوشتہی تاریخ نن تو ہراکان ارے اور او ہرا ٹائم آن نوشتہ اٹ ہرا ہرا دروشم تیٹ ننے آ بسنے۔ اسہ اہم ءُ ٹک اس ارے ہرا کنا ہیت و گپ آتا نیام اٹ بروئے۔ بنائی ای دا پاوہ کہ دا توار کہ ہرا سیمبل ءِ اولیکو وار ننا ہرا مڈی ءِ، تحریری مڈی ءِ، اوٹی ہرا ساڑی ءُ، اوفتیٹ ہرا اولیکو وار دا کاریم اٹ ہتنگانے او تحفۃ العجائب ءِ۔ تحفۃ العجائب دنکہ نن مالو ہم ہیت کرینن یا سما ءِ ننا ہروک آتے کہ او پشتو رسم الخط اٹ لکھنگانے تحفۃ العجائب۔ تو دنکہ ایلو ریٹروفلیکس ہرا تواک ءُ، اوفتے کن فارسی رسم الخط نا انت مچا ہرفنگانے تو ریٹروفلیکس اٹی کرے، تے ئنا کیرغ آن اڑنگ اسے یا تو ننا پشتو ٹی ہم اسہ معلومداری اس دا ودکی کرفنگ خواوہ کہ دا ہرا اڑنگ ءِ، نن اڑنگ پانہ تہ براہوئی ٹی مننگ کیک دا جوانو اصطلاحی پن اس مف یا سائنٹیفک ءُ پن اس مف، لیکن مشہور ءِ کہ اڑنگ اس خلنگانے ایڑتا تو ننا دا توار پورا کننگانے۔ مزہ نا ہیت دادے کہ پشتو ٹی رسم الخط it the باقاعدہ کہی ریٹروفلیکس آتان بیدس ولا گاف اٹی ہم ہندا لگک۔ تو اوڑے ہم داڑکن ہچو پن اس افک، دا نشان کہ ہچو پن اس اف، دانا ہرا دروشم ءِ او اوڑان اودے ہلکنو اور اودے غڑوندہ ءِ پارہ۔ تو غڑوندہ اصل اٹ او کرے ساہدار نا لخ اٹ شاغوک انگا کڑی یا ہمو چٹ یا پٹہ ہموڑکہ استعمال مریک۔ خاص کر نن پٹہ دا وجہ آن پاننگ کپنہ تے کہ دا میڷ و ہیٹ تا لخ اٹ ہرا شاغنگرہ، ہموفتے کہ پاننگک تو پٹہ مچٹ پین ساہدار تے کہ بریک۔ تو دادے غڑوندہ ءِ پارہ۔ ہندا غڑوندہ یا نن تینا زبان اٹ پان تو ہرادے اڑاند پارینن۔ دا نا کمک اٹ لام ئنا توار ءِ لام آن جتا کننگانے اور لام ئنا کیرغ آن دادے خلسا لام اٹ درشان کننگانے۔ دا اولیکو ہرا شاہدی ءِ ہرا نن تو ارے۔ ارٹمیکو وار ولدا نن ہرا ٹائم ہرنہ کہ دا سیمبل ءِ امر کاریم اٹ ہتنگانے، او ولدا رومن ٹی ءِ۔ انگریز ہرا مستشرق آک اسرہ، ہرا انگریزی ٹی براہوئی زبان آ کاریم کریر، اوفتے ٹی آرلیچ اولیکو بندغ ئس ہرا دا توار کہ سیمبل، ڈبل سیمبل کاریم اٹ ایسنے، او اسٹ ئس ہتنے، او ایل ٹی ایسنے داڑکہ سیمبل۔ تو داڑے اسہ نقطہ اس the break کہ دا نوشتوک دا توار ءِ پہہ مننگ کتنے۔ او ارا سمبل داڑکہ ایسنے، اودے لگانے کہ دا لام و ٹے ئنا توار مننگ کیک۔ اور ہرا ٹائم داسہ حقیقت اسے، ہرا ٹائم پین کسس ہرا براہوئی زبان نا اونا بنیادی یا مادری لمئی بولی افک، تو اوٹی او ہندا وڑ دادے ادا کیک ہرا وڑ لام و ٹے نا توار بریک۔ تو ہم ہندا وڑ اودے بنگنے یا محسوس کرینے تو ایل آن لکھانے، ایل اور ٹی ئنا سمبل آتے لکھانے۔ ولدا اونا کتاب ٹی ایل اور ایچ ئنا ہم سمبل ملکک۔ داڑان ہم اندازہ خلنگ مریک کہ او جتاؤ سمبل اس تو تکانے تے، لیکن کئے کننگ کتنے کہ دانا بنیادی تواک انت ءُ۔ ولدا اوکا پد نن ہرنہ کہ مکتبہ درخانی اخس کہ بسنے او تحفۃ العجائب ءِ فالو کرینو، اخس کہ مکتبہ درخانی نا کنڈ آن کتاباک مسنو یا اینو اسکان، مطلب بیستمیکو کرن ئنا آخیر اسکان ہرا عالم دینک ہرا کتاب آتے نوشتہ کرینو، اوفک ریٹروفلیکس آتے کہ ہم اوغانی نا ہمو اڑنگ آن کاریم ہلکنو اور ہندن لام اکن ہم ہندا اڑنگ آن کاریم ہلکنو اونا پوروی کے۔ تو ولدا اوکا پد رومن it اسہ گڑاس بھاز اہم ای پاریسٹ کہ ولدا ڈسکس کینہ تے۔ او دادے کہ رومن it the ہمو سمبل ءِ کہ داڑکہ اسٹ آن زیادہ نشان ہر نوشتوک جتا جتا وڑ اٹ کاریم ایسنے اور ایلو اخس کہ توار او اوفتا بارہ ٹی ہم یک رنگی خننگک، لیکن دا ہمو توار ءِ ہرانا نشان نا بارہ ٹی اوتیٹی ہم کنفیوژن ارے۔ دنکہ ہرلیچ ہڑتوم آ زبان، ہڑتوم آ توار تے، ہڑتوم آ سمبل آتے، ارا وڑ ئنا سمبل کاریم اٹ ایسس دا توار کے، لیکن ڈینس برے صرف ایل اور ایچ ایسنے۔ نن پاننگ کینہ کہ اودے زیادہ عبور اسکہ براہوئی زبان نا بارہ ٹی۔ لازمی او براہوئی زبان نا ڈکشنری ہم لکھانے، براہوئی زبان نا گرامر ہم لکھانے، براہوئی پاروک آتا رہینگ نا ہرا انتے زند و بود ءِ اوڑا ہم کتاب اس لکھانے۔ تو لازمی اونا تعلقداری زیادہ خڑک ءِ تو او دا توار ءِ زیادہ پہہ مننگ کرینے اور اودے ایل آن خڑک کرینے۔ ای دا وجہ آن پاوہ کہ ایل اور ایچ دا وجہ آن خڑک ءُ کہ ایچ انگریزی ٹی ہرا تواک افس، انگلش it ہرا تواک افس، ایلو زبان تا ہرا ٹائم توار اس بریک تو اونا پوروی کہ ٹی اتو یا ڈی اتو یا مطلب ہرا ریٹروفلیکس آک مریرہ یا دن انگا دا تو مخصوص ءُ توار اسے، داڑکن ہمو ایل، ایچ ءِ ہلکن، دانا مطلب او پارینے کہ دا لام آن خڑک ءُ توار اسے۔ دنکہ ڈی اتو ایچ لگک تو دانا مطلب دال آن خڑک ءُ توار اسے، ٹی اتو ایچ لگک تو دانا مطلب ءِ کہ ٹے آن خڑک ءُ توار اسے۔ تو the time ہندن کرینے۔ ولدا اوکا پد کرے نن ڈنکن ڈکسن ہرا انتے ڈکشنری اودے ہرنہ۔ تو اوٹی واپس ہمے کنفیوژن ءِ کہ اوٹی ایل اور ٹی خلنگانے اور بھاز جاگہ کرے او ایل ئنا زی آ ٹک اس خلکنے۔ تو کنفیوژن ارے کہ دا اسہ توار اسے ہرا نامکمل ءِ۔ دا کل فیز آتیان پد اسہ پین فیز اس بریک ہرادے نن نستعلیق پانہ۔ ہرا نسخ و تعلیق نا اواری آن جوڑ مس تو دادے براہوئی و بلوچی زبان کہ ہڑتوم آتے کن نستعلیق ءِ کاریم اٹ ہتنگ نا بنا دنکہ نسخ ءِ مکتبہ درخانی ہڑتوم آ زبان تے کہ فالو ہرفے اور ایڈاپٹ کرے تو اسہ دور اس بس کہ نستعلیق نا دور مس یا گرج مس کہ دادے نستعلیق اٹ نوشتہ کننگے تو دا بابت اولیکو کاریم ہرا گام ہرفے براہوئی اور بلوچی ہڑتوم آ زبان تے کہ او ماہتاک بلوچی کراچی اسکہ۔ ماہتاک بلوچی 1956 اٹ براہوئی ہرا بشخ اسکہ، ماہتاک بلوچی نا اوٹی کرے افسانہ و ناول و ڈرامہ شینک کریکہ، او اسہ جتا ءُ بشخ اسے اوڑے ہیت کرینے، لیکن ماہتاک بلوچی نستعلیق اٹ اولیکو ہرا انتے رسم الخط اٹی دا انت کہ توار کہ ہرا سیمبل ءِ ہرا نشان ءِ دوئی کرے، او مست ئنا تان جتا اسکہ۔ اوٹی دا مسک کہ لام ئنا زی آ مسہ ٹک خلنگ نا رواج شروع مس۔ اور دا توار کن ننے گل بنگلزئی صاحب نا اسہ آرٹیکل اس اوڑے چھاپ ءِ، ہمو ڈولان کرے، ننے اونا شاہدی ملک کہ او ہرا ٹائم دا توار جملہ سے ٹی استعمال مسنے یا لفظ سے ٹی استعمال مسنے، دا لفظ جملہ سے ٹی استعمال مسنے اور دا ولا توار ہمو لفظ اٹ استعمال مسنے تو اوڑے کرے لام ئنا زی آ مسہ ٹک خلنگانے۔ دا لام ئنا مسہ ٹک خلنگ نا ابتدا اسکہ، ہرا 1956 اٹ بنا کرے اور اینو اسکان دا وڑ نوشتہ کننگک۔ منت وار۔